Parce qu'il travaille là-bas. Il y a les moyens 2007 et tout ça. Il y a des moyens et il y a des nouveaux et il y a aussi les anciens, les artistes confirmés. C'est des artistes confirmés. Mnawar, Habib et son invité. Alors Habib, il fait du théâtre à Londres. Il travaille dans une troupe. C'est extraordinaire. Londres, c'est le sommet de l'art. C'est the summum of art, England. Okay. Il a le plaisir de faire ça, ce boulot. Il a commencé avec nous, Mnawar, bon, il est laissé dans la vie, mais c'est un artiste fait. Il a composé un rôle extraordinaire. Il m'a donné un grand plaisir. Prince et Corsaire, Khlani, dans le chant. C'est un chanteur où il joue aussi. Il a fait. C'est des gens qui m'ont fait plaisir parce que pourquoi? Ils ont fait du théâtre pour les Algériens et pour les Français. Ça c'est extra. Vous faites du théâtre que pour les Algériens. راكم طلعوا العلم تاع الجزائر غير الجزائريين. هادو جاو نصارى لعبوا معنا وخداو خوهم. دونك extraordinaire ce qu'ils ont fait. جبت لك ان باساج ثاني تاع لا بياس اللي درناها مع صابرينا الله يذكرها بالخير. Appelle-moi quand tu veux. Quand tu veux. Ouais. كاين ان باساج en français, un passage en arabe. Voilà. Donc, et ça me fait plaisir qu'ils sont là. Habib, il est en congé, il est en vacances avec sa compagne, sa femme. Mais le rêve, le but, c'est quoi? C'est que nous construisons une famille. Nous évoluons vers la vieillesse, mais غدوة بنت حبيب ولا بنت ولد منور ولا بنته peut venir ici. Papa a fait le Gouel. C'est ça le but تاعنا. C'est le Gouel مشروع حضاري ثقافي و artistique. C'est ça le but تاعنا. Et c'est pour ça que Amine, ça fait 20 ans qu'il a fait le Gouel. Hamada, je sais pas, من وقت الكولون. تعرف الكولون. Voilà, من وقت الكولون. وقت فرنسا كبيرة لا. Et le deuxième but تاعنا, ça c'est très important, c'est que les anciens le Gouel كيما كنا نهضروا ببلاتينا يعاونوا هاد الجدد. Parce que Anna, ça fait 20 ans, plus que 20 ans, le Gouel. Mais donc le Gouel, qu'est-ce qu'elle a besoin? Elle a besoin de Habib, qu'est-ce qu'il peut injecter dans le Gouel? Elle a besoin de Mnawar, qu'est-ce qu'il peut ramener? Il y a repéré la présence de Jalioum, c'est extraordinaire. Amin, qu'est-ce qu'il peut venir travailler? Parce que Anna, ça y est, j'ai 56 ans, j'ai les écritures, j'ai la recherche, j'ai un peu de formation. Mais j'ai besoin, Hamada, qu'est-ce qu'il peut ramener? Et ça me fait plaisir que Amin ou Hamada, la saison, et vous avez bénéficié de leur savoir et de leur formation. Donc, le message la relève. Aidez le Gouel, avec ta présence. Elle a besoin de publicité, elle a besoin de ça, elle a besoin de costumes, elle a besoin, je sais pas. عندك une conférence كسمو قال monsieur خلف غادي نجي اليوم نلقطوا الجوال et on va discuter sur ça. C'est très important. Ça c'est le but تاعنا parce que واحد كيفي je travaille avec les moyens de bord. Et la غالب je travaille comme ça. Mais j'ai besoin des anciens le Gouel. Je souhaiterais. Alors le Gouel, ils existent où? Le Gouel fait Tunis. Midou, il est à Tunis. Il fait du théâtre et du cinéma. Le Gouel, elle est en Liban. Au Liban. Ok? Le Gouel, elle est en Italie. Il fait du cinéma ou du théâtre italien.
Nino, il est en Italie. Le Gouel, elle est en France, partout. Il y a une demi-douzaine de comédiens à Paris et tout ça. Le Gouel, elle est aussi peut-être à Londres aussi. Maintenant, si Londres, Tunis, le Liban, la France, il y a une demi-douzaine de Gouel. Qu'on y mette rire gramme. C'est extraordinaire. C'est extraordinaire. كون هادو اللي راهم برا يعاونونا حنا يعاونوكم نتوما. C'est extraordinaire. On évoluera très très vite. هذه واحدة. Maintenant 2007, la saison commence 2017-2018, Inch'Allah, elle commence aujourd'hui. Cette saison, Inch'Allah, l'année passée, Bdina, on était peu, mais on avait un but et un objectif. Et on a essayé de l'atteindre, cet objectif. L'objectif de l'année passée, c'était toucher les universitaires. Ok? L'année passée, le but c'était toucher les universitaires. Parce que le Gouel, mais on voulait s'ouvrir. On s'est ouvert un tout petit peu vers le CSCF, on s'est ouvert un tout petit peu, mais le but c'était s'ouvrir sur l'université. Et ça a marché. Alhamdulillah, mademoiselle est universitaire, monsieur, mademoiselle aussi, mademoiselle, donc monsieur, donc ça a réussi. Maintenant, qu'est-ce qu'il faut faire? Le projet Tana, Inch'Allah. On a d'autres projets. Le projet Tana, c'est renforcer les universitaires. Maintenant, on est en train de toucher les professionnels du théâtre à l'université. C'est les professeurs de théâtre de moi. Alors, on a touché Boutaïna Brahimi qui vient d'avoir son magistère l'Ikhraj. Elle s'est dit de venir, Madabina. L'Akhdar Mansouri qui connaît le Gouel, قال لك نجي. واحد آخر كاع يقولوا يجوا بصح حنا رانا نخدموا معاهم باش يجوا. ماذا بينا يجوا باش نديروا بون ما بين l'amatérisme وما بين les académiciens. Parce que حنا اللي نعرفوه هما ما يعرفوهش وهما اللي يعرفوه حنا ما نعرفوهش. اوكي يجوا يقرونا لا تhéorie dramatique. يجوا يقرونا شكسبير, les dernières théories de Shakespeare, les dernières lectures étagées de Shakespeare. Je préfère que des professionnels viennent nous parler de ça. C'est ça le but. Donc, de temps en temps, on va inviter un ou deux à venir faire une conférence. Deuxièmement, le but, je m'excuse, translate, please. Yeah, he will. I'll translate later. That's why I'm taking video. Ok. Donc le deuxième but, c'est quoi? C'est monter un spectacle qui s'appelle Douaha. Et pour la première fois, on va donner, bien sûr, toujours dans la politique taï, c'est que les anciens jouent l'atelier. Alors Amin ou Hamada, ils vont monter Douaha. Ils vous ont lu le texte. Ok, عجبكم التكست غادي يبداو يخدموا فيه ان شاء الله. Donc c'est un spectacle qui va démarrer. Il va y avoir beaucoup de comédiens, peut-être des danseurs, plein de choses, de la musique. Voilà, je suis sûr que Amin il va devenir fou avec vous. غادي يهبل معاكم وغادي يخلوه. Donc Amin وحمادة وحمد ماذا بيا يجي يخدموا معاه, mais la direction artistique sera pour Amin, c'est lui le directeur artistique et le metteur en scène. Tu fais Amin? Donc c'est lui, moi je suis l'auteur des textes. On va le limiter en 3 mois. C'est avec 3 mois. En 3 mois, Inch'Allah, il nous fait la générale. Ok? نتورنوها ونفيلموها ونبعتوها لنوز amis. J'espère qu'il يجي يحضر معنا. Donc voilà, il va démarrer le spectacle à Douaha. Autre chose, les projets terrain, Inch'Allah. Donc l'université Darna, Douaha Darna, renforcer les universitaires. Ok.
واحدة من اللي في تقطع هي في استاذ باش ما نضيعوهاش أي هكا. في بلاصه Cake is melting. انا تاع لا كريم هذه فيها شوكولا والضوء Alors, عطشو ناكلها ونزهد alors, I'll do it later. troisième, quatrième chose qu'on va faire. Je suis en train de faire, on a dressé avec le président de l'association un papier, une lettre explicatif. On va s'ouvrir vers le monde, Inch'Allah. Ok? We are trying to open space with other words. We don't must to stay Yeah, closed. closed. It's not good to be closed. Nous sommes des universitaires, we have to open. Donc, qu'est-ce qu'on va faire? On a proposé un projet pour l'ambassade de France et pour le consulat de France. Le CCF, هذاك le projet شيدير رانا كتبناه وكملناه وكل شيء بقى غير واحد des petites détails ندخلوهم فيه plus le CV et tout ça. Alors, je vais me déplacer, Inch'Allah, en France, durant l'année, avec mon propre argent. Je vais rester une dizaine de jours, Inch'Allah, trying to stay in Paris for 10 days. On va contacter des metteurs en scène qu'on connaît, parce qu'on a عارفهم جاو خدموا معنا. Amin. On va contacter des metteurs en scène, des formateurs sur le théâtre, sur l'actorat, sur l'expression, sur le corps, les nouvelles techniques théâtrales Même 2017-2018. même la danse Hein? même la danse La chorégraphie. Donc tout ça. Alors qu'est-ce que le projet TAI c'est quoi? Je me déplace chez eux. Pourquoi? Parce que les Français ne peuvent plus venir chez eux. معنا. بكري كانوا يجوا هيك امين. كنا نديروا لهم مشوي والدنيا وناكلوهم. يقعدوا معنا 10 ايام ويروحوا. ماتنو الله غالب عليهم ما عندهمش دراهم. يدرسهم ويروحوا Ça يتعلموا كنا ندوز صوالح. Maintenant ils peuvent plus venir chez nous. Donc انا الفكره جاتني في الصيف قلت انايا سي نو نروحوا نجيبوهم هنايا. الو وما يخلصوا غير بيي دافيون ماشي يخلصوا هما. كاين واحد لورغانيزم في فرنسا يعاون لي زارتيست يخلص 80% لو بيي دافيون دو لارتيست كونفونسيوني. لارتيست يخلص غير 20%. حنا معليش نجمو نخلصوا 20%. Alors on les ramène ici à Oran. Alors j'ai l'espace à la maison, c'est construit, c'est bien fait et tout ça. Un appartement بنيته spécialement pour ça. Alors l'artiste français هذا il va venir séjourner عندي في الدار ياكل يشرب والترونسبور من عندي l'argent de poche et aussi les cadeaux quand il va partir je lui achète les cadeaux انايا من عندي وكل شيء. OK Shawala il va travailler avec vous avec nous pendant 10 jours à 15 jours mais 10 jours maximum et il va repartir. Inch'Allah bloqué. نخيلوا انتم تكونوا vacances et tout طف on va se donner à fond. les vagues Voilà, Inch'Allah, on va proposer en septembre, fin septembre, نحطوا البروجي في l'ambassade de France, direction de la culture تاعهم هنايا CCF ويعطونا لا هذا ديفا. الطلياني شحال لقاوها في السيسياف 16 بلوك اللي تفوتنا عندك. OK, هادو هما les grandes lignes de ce qu'on va faire. Entre guillemets, entre parenthèses, الجماعة اللي راهي تخدم في الصيف 62 يفون يقعدوا يديروا 16 تاعهم في الصيف 62. الجماعة اللي راهم يخدموا في الميجات الخمسة تاع الحشية لي زاتوليي on continuera à travailler. امين يخدم par exemple 3 fois par semaine معاكم في الدواخة. Moi je vous prends une séance pour travailler les ateliers هادو. OK هذه هي. اسكو معامل هذه لافير مورا الدوخه باسكو نهضروا على الاولى نهضروا على التكست دو باز اللي غادي نخدموا نجي الناس دوخة مورا هادو اسكو كاين فورماسيون كاين toujours تبعد الله. سهل Nous sommes, c'est une très bonne question. Nous sommes un atelier de formation. هنا عندنا كي الجامع يجي يقرا 60 حزب كي يكمل 60 حزب طبق صوالحك ايوه روح دير زاويتك بعيد عليك. هذا هو البيت تاعنا من نهار الاول ياك امين. صح انا كي نبدا نخدم في الدواخه انا وحماده
ما الكوميديا اللي خيره ما نبغيش يكون في حاجه اخرى. لا ما يكونش. ليش 5 تاع العشيه ولا لا ما يكونش 5 عشيه. سي ان اتولي دو فورماسيون. سي بون نخويه كاع. لا سي نحكمه ان فياش. اتولي دو فورماسيون. ما غاديش يلعب، غادي يتفورما في دوك une fois par semaine ou là une fois par 10 jours. Je le prends et on travaille un tout petit peu sur diction, sur لا سوك ما نعطيهش لا ما نديرونجيش. ما نقبلش زعما يقول لي عندي تكست نحفظه ولا لا. لا لا وعامر هذه هذه هي. عليها البارح انا وامين وحافظ. هذه vous avez toute mon assurance. تعطيه لي فير في عقله ما لك خاوي باش نحاكمه نتوما شغله باش vous avez jusqu'au 15 ولا عطوني فيش تكنيك تاعكم. صحيح. قال راني ندي هذا وندي دي على بالك راهي كبيره. Mais vous avez 15 jours pour nous donner une fiche technique. بريسك تدي لك كاع لا تروب سوف الا دوبليت لي رول هذيك حاجه اخرى. دبر راسك هذيك صح. Vous avez jusqu'au 15 ما تفوتوليش fin septembre. لا جو با لا في سبتمبر غادي نبداو صاي اون فوا نخير الراعي ولا اون فوا نخير الحسناء الراعي غادي نعطي لا فيش تكنيك نعطيها حماده يجيبها لك فوالا لي كوميديان يسحقهم صحيح انا جو فوالا اي تو قال alors صيف 68 Habib il est en train de travailler sur le texte. Il a fait des choses très intéressantes. Traduction. Et je ne croyais pas que خدمت معاه هاد الايامات في دمي جورني تما في الدار عنده sur صيف 68 en anglais. C'est extraordinaire. قعدت دخلت في واحد لا ديمونسيون شابه. Laissez-le, encourageons-le à continuer cette expérience. C'est extraordinaire ça. Où est-ce que ça va nous mener? On aura Safety Nustin en arabe, on aura Safety Nustin en français. Tiens, on va mettre quelqu'un. On va Safety Nustin en kabyle et pourquoi pas on va aussi avoir Safety Nustin Summers 62 en anglais. C'est extraordinaire. C'est vraiment une expérience. Alors le but c'est quoi? كي يعطيني راه عطاني ان بتي طابلو شباب قلت انا كي يدخلوا لي زونيفرسيتير جو في كونتاكتي لي ديبارتمون دونجلي ils vont nous donner une fille et un garçon on aura safety نوستين en anglais pourquoi pas بالك يخدم معاهم امين ولا يخدم معاهم انا ولا جو سي با كوا et on va voir qu'est-ce que ça va donner cette expérience هو راه يخدم في لندن راه يخدم في التكست تاعه هذه لي غراند لين ان شاء الله 2017 قال لي حاجه قال لي غنديروا حنا اونون انا جيسومون البارح كنت جي اون تران دو بونسي vous maîtrisez سقسيت ما في سقسيتها هي نعرفكم قلت لها يسرا انت صحاباتك يديروا عندي التياتر يديروا شومبي والله العظيم ماذا بيا لو تاكسي لي لا الا تعرفي تقري دروك قرينا لونجلي هذاك اذا واحد يميتريز لونجلي راه هنا على bien sûr Alors, autre chose, je lance un petit message pour Mnowar. Mnowar, c'est un très bon chanteur et un bon musicien. Et le théâtre, on t'invite à venir nous aider dans ce qui est. Douaha, pourquoi pas Douaha, Habib. بالك نعطيه يدير لي لا ريشيرش تاع الدواء درنا عليها دور C'est un très bon musicien. بالك نعطيه يدير لي لا يقول ريشيرش هدرت انا وحماده لا ديرنيير فوا C'est un très bon musicien, chanteur, tout ce que tu veux. نعطوه التكست يقرا دبر راسه ويدير لي ريشيرش في لا ميوزيك قلت لها الدواء هو راه ديسپونيبل راه يعرف شي غادي J'ai eu 2 fois dans الديرنيير فوا اللي درتوها لا ديرنيير صافي 6 موا ولا هكا رمضان اللي فات مام نتايا رضا واه بيان سور اوكي يديروا لي ريشيرش في لا ميوزيك كيفاش يعطوني نظره واحده اخرى مش نحوس عليها انا تكون اراب اعطيني فيزيون بالك انا قادر بلا ميوزيك تاعك نتبع الميزون سيل الاخرى كاع Bien sûr. نخرج حاجه جديده Alors celui qui veut rajouter quelque chose, Habib, celui qui veut rajouter quelque chose, allez. لا هو علاش قلت اعطيني فيش الليلة نتفكروا بوالدياتنا فيهم خير كبير كيدوى الراس والمعدة كان يا ما كان في قديم الزمان عرف حالة شارحين طول الدار بنات واحد العام وسط الشهر واحد البطحة حشيشها وازن ماها غازن تحسبها جنة الرحمن استقروا فيها قرنوا 100 عام قاسوا الخيمة وسكنوا الحيطان علاو السوار
وبان البيان وتقسمت الخلقة طبقات وبان فيهم الراعي القاضي الوزير والسلطان النجادي. كان الجدي كان راعي الليل في الدرجة الأولى تاع السلوك، ما كسب خيمة ما دان النفس النار، ما شملوا عليه بنعم الضمرة. كانت له القيمة والشان، كانت له القيمة والشان. حبي ايه اللي انت جاي تقول عليه؟ هو انت عارف في بالي راني دايرها كثرت ابن عمي، ما رانيش قالعبة بروحي ولو راني حريرة حيرة بالمرمس. عندك ندير طريقة الفريشة بلا راس يسرى لها كي الماشينة بلا الفاكويات اللي تجرب. راسي راني نحس بيه بعيد على فريستي. أولي أمنت راني غنخرج. أنا تبالي فريستي هي اللي راها بعيدة على راسي. راني خايف غرت كل شي ومسحة، وبغيت اللي ما درنا والو، ما نقعدش غير شكون رانا مازال راك على هدا صامت انت عند روحك. نوض الحق وجمعت في روحي، هذا هو يفاسو منا على برك ما كراس ما مليت. شعال خلقة طلقت روحها عليك وهين ما بغيتش ترد يا انت راك داير الحنان في فمك، توم دايري لك كمامة. عطشت قلك تحيا يا تحيا واش من تحيا؟ تفوالك غدي هاكا خويا كدا خداعة خداعة مش يهضروا كلشي كلوب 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 كلوب. نقول لك حاجة
ديال صاحبك وروحي خديهم شدي الطريق دي تاني ركسي وخلني في الجنوب نورمال فيها نقول لك حاجة ما عندي ما يعجبك عارفين هي كل شي راه خلق الفلاش المحطة الفقويات وحتى القهوة دروك وين الصوت وين كدا ولو ليه راني مطقطق في راسي غير ديك الخربة اللي ما نقدرهاش هي تاني راهي خارجة راه بحيطان ومطرح الزوج الحبيب بصح خرقة انا نقعد هنا في دير الرحبة كيم تاريخي اللي يبانو لي التصاوير يطير عليا الناس نعطش وتتعاود الرواية الرواية Bonsoir, monsieur. مساء الخير سيدي. ما اوه لا هادي تالية وانا تبان لي هادي غير الكمية تاع البارح بالببوش والقسطل ياه كترت مانيش كاع نعبى بروحي والو لا انا هادي تالية مازيش وراه ساري شوي نروح ندير على راسي شوية بالك Bonsoir, monsieur. واه راجلي العقل عساس كابا هاو راك عقلي ولي المضربك ولي ما بونسوار مدام مساء الخير سيدتي اسمح لي سيدي، جيت بكري، في بالي خلعتك. غير خلعتيني هلوستيني ركبتي عليا البورقة فطنتيني وكنت قابضها غاية اسمح لي. اسمح لي راكي مسامح ها بصح
انتي سيدتي شي جيتي ديري هنا؟ انا شي يديروا في محطة قطار؟ عجيب سؤال. ومن طرف رئيس المحطة يدوا قطار، يقارعوا الناس جايين في قطار، يودعوا الناس رايحين في قطار. يكتر خيرك، مزية عاودتي قريتيني هاد الامور، برافو عليك. ماشي سيدي ما راكش تحس روحك مليح؟ انا مانيش حاس روحي مليح. انا شرا خاصني يا راني الشامبيون دي موند. وتخدم في هاد الحالة؟ يا ودي واش من خدمة واش من حالة؟ راك مكتر شوي. لا، رئيس المحطة لازم يكون صاحي ونص وواقف على زوج كرعين. علاه راني مبلك منبطحا؟ ها راني واقف وصحي. هكذا راك غادي ترون الدعوة اللي غادي للشرق تزيفطه للغرب، واللي بالي يسافر سان لوسيان الدورة سان دوني دو سيك، واللي شاري بخمية كلاس راح تركبها مع تاع الخضرة والزوايد. بريمير كلاس حاودي تاني. تبالي نعاود نولي للسريج باش نفطر غاية. سيدتي معليش نلمس الحقيبة نتاعك. لا بغيتي علاه فيها كاش كيما تقولوا نتوما البركة تصحي من السكرة؟ لا بان نحس راكي هنا وقدامي. عقلي ماله؟ لا في بالي بارديته. تبالي طاح لي في السريج، هاني محسوب مع الهوايش. هاك اتفضل، بالك يولي لك عقلك. يا لطيف. صح. معليش المظلة نتاعك. عجيب، مضل تاني. هاك اتفضل. يا لطيف. واه راه جلي العقل العساس. انا ما نعاودش برك، انا ما نزيدش مانيش كاع نعبى بروحي. سيدتي انت شنو جيتي ديري هدايا؟ على بالك الوقت راه صعيب والطريق شينا، وهذا وين فاتوا منا ونصدوا من ديك الجهه. انا وراسك ونخسي من داك المضرب ونخسي روحي. يا روحي صدوا من ديك الجهة؟ يا درا مالك سيدي. هاك زيد تاني الحقيبة، بالك يولي لك عقلك. عجيب، رئيس المحطة في هذه الحالة أما كونطاب تاع البنكة يضرب 5 غراري في ماحية ويبدا يسربل بلي كليونت للدراهم، واللي جاي عمر وبلا حساب. ولا نقول لك الإمام من تاع حكوم يطلع عمر دماغه الخل والسبسي ويطلع للمنبر يهدي الخلقة لطريق الزينة. واش من خلقها واش من طريق الزينة؟ أنا سيدتي عمري ما خدمت في هذه الحالة. مسكين خطرته الأولى، راه عاد يشوف البوشون يدوق يجرب. راك نفشت سيدي. واش من حالة داري تخدم فيها؟ سيدتي انتي شراكي ديري هنايا؟ عاودت
الدوخه. النوخة. انا بروحي خاصني كاش حاجه تعاود تطلع لي الدوخه. وشحال راها الساعه؟ الساعه تاع المحطه راها حابسه، ما وكلتوهاش، راها 8 بيل. مزيان ما راهاش 8 فاس. لما طاحت نشعل الضوء. يا ماما انت رئيس محطه هذه ولا عسس تاع الداليه؟ كنت انا رئيس وهي محطه، ودروك صبحت انا ما رئيس وهي ما محطه. راني مسافر هنا في راسي من حال الخوه ومن مضرب الولد عمه، ندور ونولي لها غير بها هي هنا في دير الرحبه بعد. عشق رباني راه بيناتكم، راكم مربي عليها كبده كبيره تاع فرد، عليها الرجال. اما لهم الرجال تنجمي تقولي الرجال يعشقوا نساء الزينات مقراين المتصنتات، وانا مبلي بمحطة بالية وكاليها السوس. ندور ونولي لها غير هي. اما لا مراك لا رئيس محطه لا مسافر، اما لا شكون انت؟ بوزناد ولد غزيل. بو زناد، متشرفين سيدي. سيدتي ما كان حتى قطار يحبس ولا يقلع من هذه المحطة، راها هذه سنين خالية ومغلوقة، ما كان لا ركبة لا نزلة منها سيدتي. خبر زين هذا، جبت لي ضحكه مودره. راها هذه 7 سنين خالية ومغلوقة، هم مذكرمة. 7 سنين؟ ما قلت 7 دقايق، ما قلت 7 ثواني، 7 سوايع، 7 سنين. كثرت لا. ما كاين راها خرقة، راه صاري لها كي ديك القرعة الخاوية، ما كاين سوى انا وبالك انتي. وفي وسطنا برد الحال. اما لا انا راني عاد في الشك. لا سيدي انت راكي عاد في بالك شتدنا للشكس. خليتها لا. روح عاود ولي للساريش امطح فيه، راك تخرف، فطن روحك من اللي راك شاربه. طاح فيه حسبتني غاضبني الطقوق. راني برت راسي، راني عابي بروحي شراني نقول وين كنت ومنين جيت وين راني. ايوا سيدي، وين كنت ومين جيت وين راك؟ كنت في الوعدة الغوالم، شاقو شا شيوخ وشا براحة، الخيول من جهة، القلالي صادي من الهيه والكسبات تلغى منا، شا طعومات بالحلوى تاع اللوبيا، البراحة منا والشيوخ من الهيه، حية كبيرة ماكي. في وعدة الغوالم هادي يسرقوا للخلق الحبوبة اللي راك شاربها. أب حاشاك سيدتي، ما تروشيش الغوالم. الغوالم نجسينين ومأصلين، شرفة وزعماء كما يقول المثل، التالي في الغوالم يوالم. ادهمت للكافة. العشاش الله يتوب عليا وعليه هاتهلا فيا كي مداري، كنت انا تاني نتهلا فيه من يجي هو وخايمته بيدو الماشينه هاكي تعرفي يديها تشوف دوحه. بون. كريم عساس عليه كلام،
خير كبير ما دايره فيك. يا ودي النهار اللي يكون في نهاره يخرج لنا بالبواد حتى ننزلوا. واحد الليله كنت مزيلف وقصة تاكوك زايله بالكرش ويخرج لنا بيدو تاع 10 يوطر ونعطي لقلبي دوزه ليا دوزه للزايله دوزه ليا دوزه للزايله. من تحت انا اللي بقى كملتها هي 6 اشهر وهي تتبطح. جبت لي ضحكه مودره. ومين زاد المزيود اللي فيه كرشه 3 اشهر واحده اخرى وهو يسوق حد ما يقربه. واخا تاكي هو كيما 6 اشهر لي راكي في الجبانه انتي. انا تاني عندي قريب 6 سنين ما شفت امراه وتضحك من الفوق. 6 سنين. علاه راك عايش في الجبانه انت؟ جبانه نجمي تقولي جبانه ويجوا الدفانه مره على مره يردموا كاش واحد ولا وحده يحطوا الباله يقيسوا التراب ويعطوها. ودروك كي راك تحس روحك؟ يا دروك راني نحس روحي قازوز. زوز هذا شتا؟ تعرفين الوخا وما تعرفيش القازوز؟ هالقازوز الشربات بالليل ويزيدوا ينفلوها بالقاص. قازوز روح طيب. الحرية روح طيب. راك تحقق فيها هكا. علاه راك تحقق فيا هكا؟ سمحي لي اللبسه تاعك مالها؟ شويه طبع اخر لا انا نشوفوها غير في التصاوير تاع بكري بكري. مالها لبستي؟ ياك ما كنتي في كاش كارنفالي تاع ابن عمك الكولي. اوه انا خاطيني الكرنفالي وجماعتهم. زيدي هو وين تروحي؟ هو وين تروحي من ما تروحيش عند رباحتك وحفلاتك؟ قلت لك خاطيني هاد الامور وما تعاوش تجبد لي عليهم. انا عمري ما شفت امراه لابسه هاد اللبسه تاع ولا راني عاد. انا عمري ما شفت قوريه ما تروحش للحفلات تاع رباح تاع الكولون والكرنفالي تاعها. ها هي قدامك. قلت لها هي نوجد في حقيقتي باش ندير قطار من هذه المحطة. ها؟ من هذه المحطة؟ نعم من هذه المحطة. هاو مين؟ من شط الواد؟ الوخط. لا مش شط البحر. هنا ما كان لا قطار لا والو. ما كاين سوى واحد يقولوا له الرابين بس ما يتوقفش يفوت خطرة في النار ويخلي مورا غبارة كبيرة سموه الرابين. في بالي سيدي انت الخوا الفيد راه معشش لك على راسك راه عاميك. عاميني ها وصلنا للجاري. بصح انت راكي معاونه تصدي منا من هذا الطريق. نعم من هذا الطريق. مين؟ من الحمري؟ لا ديروا لنا غير تاع باصه تاع حبنا. بوكمبوش كاين بوكمبوش بوكمبوش مكتوب هنا. انا نجي هنا نتصنت لهذا السكات هذا وشي خطرات يجوا الحشايقيه من تاوعنا وتاوعكم يبعدوا لي على مشركي الفم ورا الفاكويات يشفوني يفوتوا سويعات طويله ومنا نسمعهم بهذا الودن يقولوا كلام لو كانت تطيح في ودن الفنان يألف عليها ألحان تزاهي الخاطر. وشي خطرات كيسكتوا أرواحي أرواحي تقريبا شبرة كبيرة العجب راه عندك هذه عندك حبنا قطار ما يتوقفش. هذه ما تاعكم جو تاتوندغي
جوسكا لا مور هذه تاعنا حرة نبني له سمعة في حويطة جدي سيد الباشا وهذا كان قال فتاة جديدة اللي بغى الكرة ها الكرة باشيري جوليان يعطيك الصحة. كي تقطع عليهم شوية